بلوچستان بس یونین ءِ صدر اقبال شاہزئی ءُ تربت بس یونین ءِ جنرل سیکرٹری برکت اللہ بلوچ ءَ ڈپٹی کمشنر خواجہ ذیشان سکندر ءِ گوما گند ءُ نند کت، گوشت کہ ٹرانسپورٹانی جیڑہ باز اَنت، بلے مئے مستریں جیڑہ ہمیش اِنت کہ مساپر بس ڈیزل بروکیں گاڑی بند کنگ بہ بنت ءُ خضدار ءُ کوئٹہ ءِ بس ڈیزل بروکیں گاڑی مئے روٹ ءَ چلگ ءَ اَنت، پدا بازیں جاگہ ءَ چہ مساپر ہم برگ ءَ اَنت۔ ایش گاڑی ہم بند کنگ بہ بنت۔ اگاں اناگتی ویلے بہ بیت، مئے ٹرانسپورٹانی نام ہراب بیت۔ آہاں اے ہم لوٹ کت کہ کوئٹہ ءِ ٹرانسپورٹ تربت ءِ مین بازار ءِ تہا در کنگ بہ بنت ءُ ٹرمینل ءَ آرگ بہ بنت۔ گڈسرا ڈی سی کیچ ذیشان سکندر ءَ گوشت کہ اے جیڑہ زوت گیش ءُ گیوار کنگ بنت۔ عکسکاش بلال بارے اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.